ڪاٿو پيدا ڪيو ٿي نڪرو. هلو. ابا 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 او گنگا ابا ڪيڏانهن مري ويو آهين ابا جلدي آ ابا وا ابا او منهنجا سڪي لڌا ابا شاڪا شاڪا ابا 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 ڇا ٿو ڪرين بيهه ته سهي ڪير آهي؟ گنگا گنگا مان ابا مان محب ابا محب محب؟ سڃاڻ ته سهي. محب ها هلڙي لوسي مانجو پٽ اهو ڪريم شيپ هو هي تنهنجو ته خدا جيئري موهڪارو ڪيو آ. او ابا ابا هي موهڪارو تو ڊائريڪٽر مليو آ مون تي فلم ۾ چانس ملي ويو آ مان هيرو وڏو هيرو ٿي ويو آ وڏو هيرو ابا هڪ سنڌي فلم ٺهي ٿي سنڌي هو فلم ڏٺي اڄ جي شاڪا شاڪا دارا رڪ جاؤ آگي بم هي ابا اها فلم ٺهي ٿي ان فلم ۾ مون کي هيرو جو ڪريڪٽر ڏنو اٿا مان هاڻي هيرو ٿي ويم. خدا موڪارو ڪرئي شال. هي فلم کان اڳي ان کان اهو هن ۾ ته اهو نقلي ٺوشا هوندا نه تون ته منهنجي پاٿريون ڀڳيون. ابا اهو ايڪشن هئي. دو رو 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 ابا واھ جو فلم لڳندي شاڪا يقين ڪر ايڏي ايڪٽنگ ڪندم مان ايڏي ايڪٽنگ ڪندم ابا پر ٿوري پرابلم اچي وئي آ. هاء مرحوم اڄ تنهنجي ماء جي ڏاڍي ياد اچي ٿي الله جو قسم آ. اهو ڪيئن؟ اها ڄڻي توکي اڇلي وئي تنهنجو ناڙو وڍي وئي تنهنجو نڪ نه وڍي ها. ابا هاڻي اهي ڳالهيون به نه ڪر ابا يقين ڪر مون کي اهڙو چانس مليو آ ان کي مان هٿو نه ٿو ڇڏڻ چاهيان. يقين ڪر اسان وٽ بنگلا هوندا، گنگا گاڏيون هونديون، جهاز هوندا، هلي ڪيپٽر هوندا. ابا تون ڪروڙ پتي ٿي ويندين، ڪروڙ پتي. ها ڪروڙ پتي. لوسي ائين نه جو ڪيو مان هي اهو مڙئي آلو دال کاوان ٿو ان کان اچي ڪنگال پتي ڪري ڪروڙ پتي جي جاء تي مان هجان ڪنگال پتي وتان روڊ تان گهمندو. ابا هاڻي بس اها منهنجي ڳالهه ٻڌ ابا گنگا سوري آ. هاڻي ڊائريڪٽر اچي ٿو اسان جي گهر. ڊائريڪٽر اچي ٿو سر تون اتي بس سائن ڪر. ڊائريڪٽر اچي ٿو اسان جي گهر جو ڊائريڪٽر بابا ڪيو ڪيمرا رول ايڪشن سمجهي وين سر تون لکت ڏي سر لکت ۽ ڳوٺو هڻ the بس پو مان هيرو ٿي ويم سنڌي هيرو ٿي ويم شاڪا. پري دل جلي سک سک ۾ ماسان هي آ گڏها ٻڪريون مانجيون هي چاري گونگا هي او آ اي money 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 dollar dollar بابا جي بابا ليلا بابا ليلا ها بابا بس هي چئي ٿو لکت ڏيان ٿو سڏ ڪري نه پنهنجي ڊاڪٽر کي ڊائريڪٽر صاحب ائين نه ته سيٽي سان ايندو هلي نٿي. ڊائريڪٽر صاحب اچي ويو. اچو اچو ڊائريڪٽر صاحب اچو. ڊائريڪٽر صاحب هي آ منهنجو پيء بزرگ ماڻهو ۽ هو منهنجو گنگو ڀاء. فيملي اها تنهنجي؟ ها. ڪم ٿي ويو آ؟ ڪم ٿي ويو آ بلڪل. ابو به راضي ادو به راضي تو ڪيا ڪري گا قاضي. چاچا هتي صحيح ڪيو. گنگي گنگي جي به صحيح. گاڏي ها گاڏي گاڏي ملدي تپا تپا. ڊائريڪٽر صاحب ڪم ٿي ويو. ڪم ٿي ويو. ها الله ڀلائي ڪري. چاچا هاڻي ڳالهه ٻڌو. اصل ۾ مان هن جون فلمون ٺاهيون پنج ڇهه. اڇا. جنهن تي مون خرچ ڪيو تقريبن ڪروڙين روپيا. واه واه گاڏي ملدي ملدي. ۽ اهي هن جون پنج ئي فلمان سيلاب ٿي ويون. مطلب فيل ٿي ويون. هاڻي انهن جي مٿان جيڪو خرچ آ هن مون سان لکت ڪئي جيڪڏهن فلمان سيلاب ٿي وڃن ڪامياب نه ٿين ته مان توکي پنهنجي هي جڳهه سڄي لکي ڏيندم. ۽ جنهن جي مٿان توهان ٻنهي پيء پٽن صحيح ڪئي. هي اڄ کان پوء جڳهه منهنجي آ، نڪرو منهنجي جڳهه مان. جڳهه تنهنجي آ؟ جي جي. مر ڊائريڪٽر. ٻيو. توکان وزير آهيان، مان توکان سائن ڪرائڻي هئي، مان ڇا ڪيان؟ هي وياج جي مٿو ڊائريڪٽر وياج هڻي پيو، هن جي فلم ڦهل وئي، منهنجي ڪني ايڪٽنگ ڏسي. اهڙن اوور ايڪٽرن کي نه اسان پاڻي وارو جيڪو بدنو آهي اهو به نه کڻايون. هي تنهنجو نڪمو پٽ ڪنهن نه ڪم جو، نه ايڪٽر، نه سنگر، نه فنڪار، نه شاعر، نه اديب، الائي ڪاٿون پيدا ڪيو ٿي. نڪرو! هلو! هاڻي هستي هستي ري مانجي زال جي آخري نشاني. ڌوڙ پنهنجي منهن ۾ پري ٿي. هل تو، هل، هل تو، هل، هل، هل. مانجو ملي گونگو پٽ ڀلو الله جو قسم آ. ڪيائين نه ڪروڙ پتي ڪو ڪنگال پتي ڪيائين نه. تون ته چئي پئي گاڏي وٺندم گاڏي وٺندم.